کو، شاہ جی بلوچ کو، تمام بلوچ لاپتہ اسیران کو، تمام بلوچ لاپتہ اسیران کو۔ انتظامیہ نا سنگت آتیان خواست ءِ کہ او لائن آتے سیدھا کیر، نن تینا پروگرام ءِ شروع کینہ۔ بلوچ نسل کشی! بلوچ نسل کشی! بلوچستان میں ریاستی دہشت گردی! بلوچستان میں ریاستی دہشت گردی! تم مارو گے! تم مارو گے! دھمکاؤ گے! دھمکاؤ گے! تم مارو گے! تم قتل کرو گے! تم قتل کرو گے! تم اغوا کرو گے! تم اغوا کرو گے! زندہ ہے مزاحمت! زندہ ہے مزاحمت! روڈوں پہ آ کے! روڈوں پہ آ کے! جیلوں میں جا کے! زندہ ہے مزاحمت! ماہ رنگ کی شکل میں! ماہ رنگ کی شکل میں! سمی کی شکل میں! سمی کی شکل میں! بیبو کی شکل میں! زندہ ہے مزاحمت! جیلوں میں جا کے! جیلوں میں جا کے! روڈوں پہ آ کے! روڈوں پہ آ کے! لاٹھی بھی کھا کے! تئی لوگ بنے، تئی شار بنے۔ تئی لوگ بنے، تئی شار بنے۔ تئی میتگ و بازار بنے۔ تختے سرے وابا بسوچ۔ تختے سرے وابا بسوچ۔ ظلم نا مونا بش متورے۔ ظلم نا مونا بش متورے۔ تینا ننگ و ناموس کن بش متورے۔ تینا بیگواہ غا ایلم تے کہ بش متورے۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ نا خاطر بش متورے۔ ماہ رنگ ایک فرد نہیں۔ ماہ رنگ ایک فرد نہیں۔ بیبو ایک فرد نہیں۔ بیبرگ ایک فرد نہیں۔ شاہ جی ایک فرد نہیں۔ بی وائی سی ایک تنظیم نہیں۔ بی وائی سی ایک تنظیم نہیں۔ بلوچ نسل کشی۔ بلوچ نسل کشی۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ کو۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ کو۔ بیبو بلوچ کو۔ بیبو بلوچ کو۔ بیبرگ بلوچ کو۔ بیبرگ بلوچ کو۔ آصف بلوچ کو۔ آصف بلوچ کو۔ رشید بلوچ کو۔ تمام بلوچ لاپتہ اسیران کو۔ ذاکر مجید بلوچ کو۔ ذاکر مجید بلوچ کو۔ چیئرمین زاہد بلوچ کو۔ چیئرمین دین محمد بلوچ کو، ذاکر اسماعیل بلوچ کو، ذاکر اسماعیل بلوچ کو۔ یہ جو دہشت گردی ہے، یہ جو دہشت گردی ہے، یہ جو افراتفری ہے، یہ جو افراتفری ہے، یہ جو مارا ماری ہے، یہ جو اغوا کاری ہے، یہ وردی والے، یہ وردی والے، یہ ایف سی والے، یہ سی ٹی ڈی والے، یہ سی ٹی ڈی والے، یہ ایم آئی والے، یہ ایس I والے، یہ آرمی والے، یہ آرمی والے، یہ جنرل کرنل، یہ جنرل کرنل، یہ اے سی ڈی سی، یہ جو دہشت گردی ہے، اس کے پیچھے وردی ہے۔ یہ جو دہشت گردی ہے، اس کے پیچھے وردی ہے۔ تم مارو گے، ہم نکلیں گے۔ تم مارو گے، ہم نکلیں گے۔ دھمکاؤ گے، ہم نکلیں گے۔ دھمکاؤ گے، تم قتل کرو گے، تم قتل کرو گے، تم قتل کرو گے، تم اغوا کرو گے۔ بلوچ نسل کشی، بلوچ نسل کشی، بلوچستان میں ریاستی دہشت گردی، بلوچستان میں ریاستی دہشت گردی، بلوچستان میں مارو پھینکو کی پالیسی، بلوچستان میں مارو پھینکو کی پالیسی۔ زندہ ہے مزاحمت، زندہ ہے مزاحمت۔ جیلوں میں جا کے، جیلوں میں جا کے۔ یہ جو نامعلوم ہے، یہ جو نامعلوم ہے، یہ جو دہشت گردی ہے، یہ جو دہشت گردی ہے، یہ جو اغوا کاری ہے، یہ جو اغوا کاری ہے، مرے۔ تئی لوگ بنے، تئی شار بنے۔ تئی لوگ بنے، تئی شار بنے۔ تئی میتگ و بازار بنے۔ تحت سرا وابا بزرگ۔ زندہ ہے مزاحمت، زندہ ہے مزاحمت۔ جیلوں میں جا کے، جیلوں میں جا کے، ماؤں کی شکل میں، بہنوں کی شکل میں، زندہ ہے مزاحمت۔ بھائیوں کی شکل میں، بچوں کی شکل میں، ماہ رنگ کی شکل میں، زندہ ہے مزاحمت۔ سمی کی شکل میں، بیبو کی شکل میں، زندہ ہے مزاحمت۔ یہ جو نامعلوم ہے، یہ جو نامعلوم ہے، ایک ریاست دو دستور، ایک ریاست دو دستور، ایک ریاست دو دستور۔ یہ وردی والے، یہ وردی والے، یہ ایف سی والے، یہ ایف سی والے، یہ جنرل کرنل، یہ پولیس والے، یہ پولیس والے، یہ ایف سی والے، یہ اے سی ڈی سی، یہ جو دہشت گردی ہے، یہ جو دہشت گردی ہے، یہ جو مارا ماری ہے، یہ جو مارا ماری ہے، یہ جو اغوا کاری ہے، بلوچ نسل کشی، بلوچ نسل کشی۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ کو، ڈاکٹر ماہ رنگ بلوچ کو، بیبو بلوچ کو، بیبو بلوچ کو، بیبرگ بلوچ کو، بیبرگ بلوچ کو، شاہ جی بلوچ کو۔ ماہ رنگ ایک فرد نہیں، ماہ رنگ ایک فرد نہیں، شاہ جی ایک فرد نہیں، شاہ جی ایک فرد نہیں، بیبو ایک فرد نہیں، بی وائی سی ایک تنظیم نہیں، بی وائی سی ایک تنظیم نہیں۔ تم مارو گے، تم مارو گے، دھمکاؤ گے، تم اغوا کرو گے، تم اغوا کرو گے، تم قتل کرو گے، تم قتل کرو گے۔ زندہ ہے مزاحمت، زندہ ہے مزاحمت۔ روڈوں پہ آ کے، روڈوں پہ آ کے، جیلوں میں جا کے، جیلوں میں جا کے، گولی بھی کھا کے، لاٹھی بھی کھا کے، ظلم نا مونا بش متورے، ظلم نا مونا بش متورے۔ تینا بے گواہ ایلم تیکہ بش متورے۔ تینا بے گواہ ایلم تیکہ بش متورے۔ تینا ایلم مواد خاطر بش متورے۔ تئی لوگ بنے، تئی شار بنے۔ تئی لوگ بنے، تئی شار بنے۔ تحت سرا وابا بزو۔ تحت سرا وابا بزو۔ یہ جو نامعلوم ہے، یہ جو نامعلوم ہے، ایک ریاست دو دستور۔ کہ ہندا جاگہ سلبو اور ہراڑے سلوک ارے گڑا تینا جاگہ غاتیا تولبو۔ تینا جاگہ غاتیا تولبو۔ اب ہرا حساب اٹ کہ نم بننگ ٹی اسرے، ہمو حساب اٹ تولبو، مچہ لائن آ تینا اسپیس ایتبو۔ و شش شش بندغ، پنچ پنچ بندغ تولبو۔ تینے حساب کرسٹ کبو، تولسٹ کبو۔ نظم و ضبط نا خیال ءِ کبو، ڈسپلن نا خیال ءِ کبو مچے۔ ہندن کہ نمے کل ءِ سما ءِ، ننا دا ریلی نا مقصد انت ءِ، نن دا ریلی انت اکن کشانن؟ ہندن نمے کل ءِ سما ءِ کہ استو در ننکان بیبو ءِ جیل آن ہرفینو، اونا زی آ تشدد کرینو، اونا سنگت آتا زی آ تشدد کرینو، ڈاکٹر ماہ رنگ نا زی آ اوفتے ذہنی ٹارچر ہم کرینو۔ تو بیبو ءِ پین جاگہ سے آ منتقل کرینو، پین جیل اسے آ، اونا سنگت آتے اودے الگ کرینو۔ تو نن دا روانک ءِ کشانن، ننا مقصد ہندادے کہ نن اوفتا رہائی نا مطالبہ ءِ کینہ کہ ننے پین ہچ اس the time اٹی ضرورت افک۔ ننے گڑا ضرورت ءِ ننا ہرا سنگت آک و مرکزی ڈاکٹر ماہ رنگ اسکو اوفتے کشر، اوفتے رہا کیر۔ اگر the time اٹی اوفتے رہا ہم کننگ مفک، گڑا اوفتا زی آ تشدد ءِ بند کیر۔ تو دا امر تینا دا پالیسی چلفنگ ٹی ءُ، گڑا مننگ کیک نن پین سخت ءُ قدم اس ہرفن، نن کسر تے بند کین۔ گڑا دا اوڑان ننا دا ننا مشورہ غان جوان ءِ، گڑا او ڈاکٹر ماہ رنگ اسے رہا کے۔ تو ای تینا پروگرام ءِ مونا دننگ کن گودی سمرن آن خواست کیوہ کہ او برے، تینا خیال آتا درشانی ءِ کے۔ سلام بلوچ راج، امر کہ نمے کل ءِ سما ءِ کہ کوئٹہ حدہ جیل اٹی ننا لیڈر آتا زیہا تشدد کننگانے، ننا لیڈر آتا زیہا اوفتے ہنداخس خلکنو، ننا لیڈر ڈاکٹر ماہ رنگ ءِ ٹارچر سیل آ کرینو اور دیرے بیبو ءِ ہرفینو، اوکا بیگواہ کرینو۔ انتئے نن چپ توسنن؟ انتئے ننا آواز اوفتے کی آواز ننا پیش تمپک؟ اینو خضدار نا ہنداخہ عوام پیش تمانے، اگر نن حساب کین تا تو نن 100 بندغ آن بھی کم مرون، لیکن ہرا عید نا شام مریک تو خضدار نا گلی کوچہ آتیٹ اوڑے ننا نت جاگہ ہلپک۔ انتئے خضدار نا عوام بش مفک؟ انتئے خضدار نا عوام چپ توسنے؟ انتئے کہ اوفتے نوکری ارے سرکاری، او تینا ہندا گڑا کہ خلیرہ کہ ننے پگہ نا دے ننے سرکار ننے ہرفو، ننے درو، ننے جیل تیٹی بند کرو۔ انتئے خلیسہ نم توسنرے؟ انتئے ڈاکٹر ماہ رنگ کہ بش مفیرے؟ ڈاکٹر ماہ رنگ بیرہ نادیہ بلوچ نا ایڑ افک، او غٹ بلوچستان نا ایڑ ءِ۔ او بیرہ تینا خاندان کہ آواز ہرفتنے، او غٹ بلوچستان کہ آواز ہرفینے، او ساحرہ بلوچ کہ آواز ہرفینے۔ اینو ننا ایڑ، ننا گودی، ننا لیڈر ڈاکٹر ماہ رنگ بلوچ اور اونا اخس سنگت او کل جیل ٹی بند ءِ۔ اور درے ننکان اونا ایڑ نادیہ بلوچ جیل ئنا باہر سلوک ئس، تو اوڑے کس ہنتو۔ عوام ہراڑے اسکہ، ہراڑے چپ تولوک اسکہ۔ ڈاکٹر ماہ رنگ کہ حق بلوچستان کہ آواز ہرفک، اینو ہرادے عوام ہراڑے چپ توسنے۔ ڈاکٹر ماہ رنگ ہمو اسکہ کہ بندغ آتے، ہرافتا بندغ آتے بیگواہ کرینو، اسلام آباد اسکان اوڑے ہنا۔ او ہنا انصاف خواہنگ کی، لیکن کسر تیا اودے یخینگا نن تیٹ اوفتا دیر چٹنگا۔ اوفتے ہنداخہ درد ذلیل کننگا کہ او داکا پد اسلام آباد آ نت تخپس۔ لیکن ڈاکٹر ماہ رنگ بلوچ ہمت ءِ ہرفتو۔ او پارے کہ ای بلوچ اسے اٹ، ای ہچ تینا ہمت ءِ ہرفوفٹ، ای بش مروٹ و نہ کنا نسل بھی بش مرو۔ اینو داڑے ہمو ساحرہ تولوک ءِ، اینو ہمو ساحرہ بسنے داڑے، اینو ہمو ساحرہ احتجاجی ریلیز کشانے، ہمو ماہ رنگ کہ کشانے، ہرا دانا ایلم تے کہ مذمت کرینے، ہرا جد و جہد کرینے، دیر کہ کرینے، صرف اور صرف ہموفتے کہ کرینے، ہرافتا نی ایلم تے، ہرافتا نی باوہ غاتے درینس۔ نے شرم بروئی اسکہ۔ انتئے نی ننا ایلم تے اراغا دیسہ؟ ہمو تربت ءِ ہنرک کہ سہب ئنا ٹائم مریک، سہب ئنا ٹائم ہمرو ٹائم اسے، ہمو ٹائم آ نی بریسہ ننا ایلم تے اراغان کشسہ دیسہ۔ ہمو تربت کہ ہندنو تربت اسے کہ اودے بندغ خنے، تربت کہ گوادر کہ دا غٹ بلوچستان کہ بندغ گنوک مریکک۔ نی ہموڑے بلوچ ءِ غلام اس جوڑ کرینس۔ بس ءِ بھاز کرے بلوچ نا غلامی، نن بنگالی افن کہ نا غلامی ءِ کرون۔ نن بلوچ ان، بس ءِ نا غلامی ءِ بھاز کرین۔ داسہ نن نا غلامی ءِ کروفن۔ داسہ نن بش مرون۔ نن مذمت نا کسر ءِ ہرفینن، نن مذمت نا کسر ءِ ہرفون۔ نن نا مونا ہچ جھکائنگوفن۔ انتئے کہ ننے یقین ءِ ننا لیڈر آک اسہ دے نا اسہ دے ضرور بازیاب مرور۔ او اسہ دے ضرور ننا مون ٹی برور۔ اور اوفتے نی ہچ کننگ کریپیسہ۔ انتئے نی نیاڑی تے ہرا قانون ٹی لکھوک ءِ کہ نیاڑی نا دوٹی ہتھکڑی ءِ تو ولے جیل ٹی در؟ ہرا قانون ٹی لکھوک ءِ؟ نی خوانانس قانون ءِ کہ ننا نیاڑی تا زیہا تشدد کیسہ؟ نی خوانانس قانون ءِ؟ ارا دے نا دانا سبق ہندادے کہ نی بر، ننا نیاڑی تے ہرف، ننا نیاڑی تے در اوڑے جیل تیٹی بند کہ اوفتے خلف۔ ہندادے نا قانون۔ انتئے بسونس بلوچستان ٹی؟ انتئے ننا بلوچستان ءِ ننا دو آن ہلنگس؟ پیش تم ننا بلوچستان آن۔ پنجابی ءِ ضرورت اف ننا بلوچستان ٹی برے۔ او تینا پنجاب ءِ سنبھالے، ہموڑے تینا پنجابی آ ریاست ءِ تین تو تخے، تینا دا قبضہ گیری ءِ تین تو تخے۔ بس کے تینا دا ظلم ءِ، دا جبر ءِ۔ نی ننا ایلم تے دیسہ، نی دافتے ہندنو جاگہ تیا دیسہ، دافتا گرمو دیر شاغسہ، دافتے لٹ تیسہ۔ انتئے نی بلوچ آتتون ظلم کننگس؟ نی اینو ننا لیڈر ءِ درینس، نی پاسہ کہ نوا بلوچ چپ تولے، لیکن بلوچ چپ تولوف، او بش مرو، او نا خلاف مذمت نا کسر ءِ ہرفو۔ نے ہچ الوفن کہ ننا زیہا حکمرانی کیس۔ اے قابض ریاست، پیش تم ننا بلوچستان آن، نا ضرورت اف ننا بلوچستان ٹی بننگ نا اور بلوچ نا زیہا حکمرانی کننگ نا۔ ڈائیلاگ برے، تیشار برے۔ ڈائیلاگ برے، تیشار برے۔ تحت سرا وا باپ سوچ۔ تحت سرا وا باپ سوچ۔ منتوار بلوچ راج۔